ݙتے پئے نے۔ جی، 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 چاچا جی۔ سامݨے، سامݨے میرے بھائی، سامݨے۔ سامݨے ٹچ مارݨا ہے۔ تھوڑا جیہا جاڳ کے۔ جاڳ میرا بھائی، جاڳ۔ ہاں بھائی ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، نوریا جان ہے۔ توجہ، توجہ۔ جیڑھا تاڑی نہیں مریندا پیا، کھلاڑی دا، زوردار تاڑیاں۔ تاڑیاں، تاڑیاں۔ ویری گڈ، بہت اچھے کیمرے مین۔ سر، بڑی مہربانی۔ اتھے بݨدی ہے، تاڑی بݨدی ہے، تاڑا بݨدا میرے۔ زوردار تاڑیاں۔ جاڳو، جاڳو، جاڳو۔ شاباش، شاباش، شاباش۔ جی کھلاڑی صاحبان۔ کیتا کریں گے؟ اوکے، بھائی، کالی پگڑی والے، آ جاؤ۔ آ جا، آ جا یار، آ جا۔ ویری گڈ، بہت اچھے۔ شاباش، شاباش، شاباش۔ میرا مسلمان تاڑی نہیں مریندا، میں کھلاڑی ادا کر دو۔ ہائے، ہائے، ہائے۔ ویری گڈ، بہت اچھے۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے، سکھرا، کیا بات ہے۔ چوہدری ملازم حسین سردار صاحب انعام۔ بے حد زندہ باد جناب، آخر میرے یا سونی فوجی والا انعام۔ رانا صاحب زمان سراج سے جو انعام۔ رانا صاحب بڑی مہربانی۔ رانا صاحب زمان صدا کر کے دی ہے۔ جی، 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 بولو جی۔ شابا بھٹی، شابا۔ جی، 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 بھائی بولو جی۔ عوام انتظار کردی پئی ہے۔ اظہر حسین ٹائلر بادشاہ، بڑی توجہ۔ جی، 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 ہاں، ہاں۔ بلوچ، بلوچ۔ بھٹی دے بارے سوچ۔ ہتھ کھڑا کر کے نعرہ حیدری۔ لڳ، ٹائم تھوڑا لڳ۔ شابا بھٹی۔ جی بلوچ۔ ٹچ ہو ڳیا، ٹچ ہو ڳیا۔ ٹر میرا بھائی، اڳاں ٹر۔ محسن بھٹی توجہ۔ ہائے، ہائے، بلوچ واسطے تاڑیاں یار، بلوچ واسطے تاڑیاں یار۔ کھاوݨ والی تھار بچا کے۔ جاڳے، بھٹی جاڳے۔ جی، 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 جی۔ ایویں ذرا لڳے آؤ۔ جیڑھا تاڑی نہیں مریندا، اللہ دی قسم ہے، دربار دا حق رکھدا۔ زوردار تاڑیاں۔ ہتھ کھڑا کر کے نعرہ حیدری، حیدری۔ جی، جی، بلوچ، بھٹی۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ شابا بلوچ شابا، شابا بلوچ شابا۔ ہے نا؟ ٹھیک ہے۔ ہائے، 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 ہائے۔ ہائے، ہائے، ہائے۔ تاڑیاں، استاد حفیظ، تاڑیاں۔ ویری گڈ، بہت اچھے۔ جی۔ بہت اچھے، بہت اچھے۔ جی، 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 بلوچ۔ جیڑھا مسلمان تاڑی مریسی، اللہ مدینے لے جاسی۔ زوردار تاڑیاں۔ مہر اعجاز ارائیں، مہر شاہد ارائیں، توجہ۔ آیا، آیا بھٹی، آیا، آیا بھٹی، شاہد احمد بھٹی، موضع ڈارا مارا، ضلع جہلم۔ واہ بھائی واہ۔